ji bername hûr û kûr dem baş guhdar û temaşevanên hêja. Temaşevanên hêja pirtûka binavê hevreyê rojê ya derbarê kesayetî, jiyan û têkoşîna Mamzekî de di sêhemîn festîvala çand hunera Kurdan a li Ewropayê a ku li Holandayê di hevdeyê me dihatîn darxistinê gişt berdestê xwendevanan. Ev pirtûk ji aliyê weşanxeya Meyman ve hat çapkirin û ji aliyê Rêzdar Mehmet Özcan ve hatiye nivîsandinê. Pêşgotina pirtûkê ji aliyê Sozdar Avesta ve hatiye nivîsandinê û pirtûk ji aliyê Ronî Reşova hatiye wergerandin bi zimanê Kurdî. Em ê îro di vê bernameyê de vê pirtûkê binirxînin kesayetiya Mamzekî, jiyana wî û têkoşîna armanca wî. Her wiha temaşevanên hêja serhildan û berxwedana gelê rojatê Kurdistanê û gelê Îranê lemberî qetilkirina jina ciwan Jîna Emînî a ji aliyê rejima Îranî ve li her derê bela dibe. Di serî de li rojatê Kurdistanê li gelek bajarên Îranê serhildan bi duruşma jin jiyan azadî belav dibe û hêrsa gel her ku diçe lemberî rejimê jî zêde û bilind dibe. Di vê bername de bi me re Birêzdar Hecî Çelîk li stûdyo. Yek ji rêveberên nav yekê Rêzdar Hecî Çelîk û bixêret Hecî Çelîk. Spas. Her wiha di nava herikandina bername de jî wê hevserokê deste rêvebir a Şingalê Rêzdar Heso Brahîm jî bi rêya telefonê bi me re bê. Birêz Çelîk, cara din bixêretin. Spas. Pirtûka hevreyê rojê a Mamzekî hat çapkirin ji aliyê weşanxeyana Meyman ve û gişt berdestê xwendevanan. Me dixwest bêguman em ji bo navê pirtûkê Rêzdar Mehmet Özcan û Ronî Reşo jî nêrînî wan bistînin. Mixabir me nikarîbe xwe bigîn Mehmet Özcan, lê Ronî Reşo yek ku pirtûk wergerandî Kurdî bi nivîskî nêrînên xwe hem derbarê pirtûkê de, hem jî dema ku ev pirtûk wergerand çihîs kir ji me re birê kirin. Em pêşî li vê dosyeyê temaşe û guhdarî bikin, piştre em ê were berdewam bikin. Temaşevan hêja, em ê niha dosya ku me amade kirî nêrînên Rêzdar Ronî Reşo derbarê pirtûka hevreyê rojê de wî wergerand bi zimanê Kurdî, hem nirxandina wî hem jî hêstên wî bi rêya nivîskî ji me re şandin, me jî kir dosyeke navlê guhdar û temaşe bikin. Peykeleki antik berxwedereki nudem Mamzekî. Şopun hava dibêşe hekeme cardin ji bo jînê şansek bidaya miriyan wê red bikirina. Lê hin mirov hene wê teqez ev şans û derfet red nekirina. Ji ber ku ev mirovên hanê giyan û jiyana xwe ne. Ji ber ku ev kesên jiyan û giyana xwe fedayê gelê xwe kirine, heta ku azadiyê ji bo gelê xwe neynin, wê mirin ji wan re nebûya. Yek jivan kesên Xwedî Rûmet jî şehîd Mamzekî Şengalî ye. Jiyana Mamzekî ya berxwedanî û serhêlderiyê têr û dişe, ji aliyê nivîskar Mehmet Özcan ve hatibû nivîsîn ji weşanxaneya Meyman hat çap kirin. Gotinek heye dibêjin peyv diçe nivîs dimîne. Helbet jiyaneke wiha bi berz û xwerû berxwedan û têkoşîn ji pirtûkê wê detir, divê bibe fîlm, bibe şano û li ser dikê derwêşê hemdem ku ji bo Edûlê ax û gelê xwe ka xwe çawa feda kiriye, çawa li ber xwe daye were nîşandan. Her wiha îro şûn û şopên berxwedanî û têkoşîna Mamzekî li her devera Şengalê xuya ye. Pirtûk bi gelek zimanan hatiye wergerandin û dema ku ji bo wergera Kurdî ev pirtûk gişt ber destê min, ez gelekî bi kelecan bûm. Bi rastî jî bo min hinekî zehmet bû ku bêka ez dikarim ji binê barê vê pirtûka jiyana Mamzekî ahatiye nivîsîn, layîqî berxwederiya wî û jiyana wî ya rasteqîn wergerînim anna. Pirtûk ji heft beşan pêk tê û di destpêka pirtûkê de heta dawiya wê gelek sûd jê tê wergirtin. Dîroka gelê êzdî, fermanên ku bi ser wan de anîne, efsane û mîtolojiya gelê êzdî, berxwedanî, têkoşîn, kesayeta mam di vê pirtûkê de ye. Di beşa yekem de nivîskar Kurte Dîroka Gelê Êzdî nivîsandiye ku daneyên ku nivîskar xwe dispêre li ser edebiyata devkî ya Gelê Êzdî ye. Di beşa duyem de
بحثا جیانا مامزکی و گنده کلیج دایک بوید که. بشا سیم لسر مجارا که مامزکی چاوا تفگیر آزادی کردستانی پککی ناسکریه رادوسته. بشا هفتم جی بحثا شهادت مامزکی یا به کمپلوی و روشا شنگالیا پیشتی شهادت مامزکی دیگه. جیانا مامزکی دستانکه و شارتیه که جیکیمی جیانا درویش افدینینه. او جی جان و گیانه خوی بهوری و دا سر وی ریا آزادیه. برخوی دریاوی میناکه جبو همو گلیم بندست. تاوی خودی هفت زاروکان بوجی وی ولاد و آخ و آزادیه گلی خوی وکه زاروک خوی گانه دید. جیانا اروپا رد کر و جیانا رحت و خوشی یا جی آزادیه گلی خوی دور لخوی حرام کربو مینا درویشکی در بدری و بدنسیه جیانا کردان داکت. مامزکی پیکلکی آنتیکه به حضر و رامان و تکوشین آخه برخویدرکی نودمه. درویش ست سالامه یه کوی قهوه تال آدوی فنجان ده وخوار و بو هوری درویش بو گرناسی ویگلی. تکوشین آویا لهمبری داگرکران برخویدان آویا هم آفرمانداری و هم جی آبروکراتیک میناک بو. دمکل روشاوه کردستانی، دمکل شنگالی کوی به بزر و بزاوا تفگیر آزادی کردستانی پککی شنگالک خوستر و گلک و چیر و تام آزادی سهکر لسر آخا شنگالی و ده دل گل ازیدی ده اف آزادی و خوستری شین و شینکر. دناوا گل ازیدی ده مامزکی ستونا گل بو خرج اتفاقا گل بو کو ده دل هر ازیدی اکی ده خودی جه ریزی و حس کرنه بو. لجموی هر تم ری و ریبازک چار سریه بو. جبل کوی دزانی بو نچاری تک چونه. دزانی بو کو نچاری و نچار سرکنا پسکه که هری بچوک جی و به سدما پرسکیکن مزین مینا کولسر بنداوا چیه گلومشکا برفی هر کو گلیل و مزین ببه وی هیل بنداوا چیه ندهشت او گلومشک مزین ببه و ببه شاپه و رنی ورسر گلیوی. لجم مامزکی پرسکیک تنه به اتفاقی بی یکیتی دکاری بو ورچار سر کرن و پیشی لتکشونی ورگردن. وی حز جوان اندکر لگوری وی جوان لوکوموتیف که شر جوا کملت کنه باوری وی پر لجوان انداد. دزانی بو که گوهرتن جوان اندست پید که. وی گله که گرینگی ددا کچ و جنین کردان جه سوسیولوژیا جواکا کردان آگادار بو به طیبتی وی های جواکا ازدیان هبو که جه جنه نرین الهنبری جنه چاوایه جنه زوه دناسی. لو مامام زکی قدر و قیمت که مزن و حرمت که شایان ددا جنان. دخواست جن بخوینن پیش بکوین و آزادی آخه و گل خواه بدست بخن و لگوریوی اف آزادی انجاق بخوندنه و تکوشین دکاری بواره بدست خسن. مامزکی جدمه کچو اوروپا پیشی دمک شونده پیشی تفگیر آزادی کردستان پککی ناسکر جیاناوی گوهری و جیانا خواه هی بیتر بواته دید. بریا کو پککی ناسپکه دنوا خواده ده هش اومجی خواده دنوا لگر نده بو. پیشتی وان لگرینان هر ایداوی فام کر که دوی کونه خواه دناوا پککه ده دانه و پیشتی که پککه ناس کر ماراتوناوی مشاویا بر به آزادیه و بر به برخوادانیاوی یا جبو گلیوی دست بکر. دوی پرتوکه ده هونه دربار گلی ازدی ده گلکتشتان هین ببین هونه بزانبین که ازدی کینه چه فرمان و کی جان اش و جان دیتنه فرقانا برا رو شوان آبری و یانها چیه ببینن. هونه دوی پرتوکه ده دناوا چار داگه کران ده و ده ارتنگاری روشلات ناوین ده هبونا گل امروکی آزادی خواست چاوایه ببینن و هونه ببین شهاده فرمان 2004 دان و هونه ببین شهاده روی و شارتی کسین کرد کدنیا سونی ده چاوا بونه آلیکار و دستبراک نیاران و داعشه. کرد جمری نمزندرن لوماوی بکشتن و قتلکنه کردان سر نکوین و تی شخصکی کرد ای خودی رومت سری نتوینه مینا مامزکی. و مامزکی رمزی آزادی گلی کرد بو، رمزی شنگالی و برخودانه بو. او پیکرکی آنتیک و برخودرکی نودن بو. بله تماشاوران هیجا، ما دوسیه درباره پرتوکی تا رولی رشو که پرتوک ارگاراندی کردی ما گویدارو تماشکر. بله برس چلیک ام واحد اسپ بکن یعنی می ورن بیگومان ورن نا وروکا پرتوکیج وجی پرتوخون پرتوغات بردستی وجی وجی خوند لبلی از زی جو پرسم اونجی هوری کی مامزکینا
ومام زكي كيشان سالي كينجي شاو ناسكر موسى دسمي بكم مره سپاس کم جبوناواجی و همو خواتکار چرا تیویجی سری دم ده شخصیت مامزکی ده همو جانگوری ازدیخان شورش بیرتینین بجنخوال بروان تاوینن تیسا دو مراسم جنازه خیری شنگالی هبو او جی هوره یکی ندمک پردریج بجی بوال زکیری شنگالی کدک دا امک اک دا وان انسانا اوکی وان پار وکرین ام ویجی بی بیر تینن و ام جن راما خوده لی به و سری مالبات ویجی ساخ به نا احوال زکی ام جه هریمه که هاتنه ام این هریمه نرش خرزا هریمه بشیریه نیزی که همه نزاو جه دورن اما سا تکلیه مای بری کو چونکه هم جوانیا ما ام سا تکلیه که سا پرخورد تنه بو لیم نیزی که تهری مکی دبون مال باتی جی من ناس کردن اب دکر پشتی ام او هات اروپا دم که پشتی ام جی هاتن سا جوانی ام هاتن اروپا حتا سال هشتی تنه یا سا ناس کردی که من پر به هر اگ نبو پشتی سال هشتی پشتی اون دوزه ایلولی کو اوکا جون تا فاشی ساسر اقتداری اول اروپا نگی کارو خبات شورش ناو اگ درکت و بر چی بونه و دورده و ناو تفگیره ده ایدی هف ناس کر وی واری ما هف ناس کر که ناو تفگیره ده ایره و رباز مشادرش چی بو بریوی تشتی نه بون چالکی هال ناو گل ده ناو جواک ده دورده ما بوی هاوی هف ناس کر و هوالتی همه دوام کر حیا روژایی رو حیا کو بون جانگوریه و آخا پیروز اجوه بونه حوال از اکی او براستی جی انسان اکی که انسان تم برخواه دکشانید بیا مقلتی زیه تم انسان دکشینه ندیشاند یعنی انسان اکی انسان ندیشاندن بوی ری و ری بازی که تفگیر آزادی که گرتی که هیم بوی که جیانا بری و یا ایرو دا بره و او وکی که حوال رونیجی نوالی که دوری شکی همدن بو، دوری شکی همدن بو یعنی دوری شدی که دبینیا خرکاک و گزک نان و خرکاک بسیمه او جی حواله که دوی او که دبو جانا که هم گیشن هفه نتش دکوتن یعنی هر تم حواله خواه ندیشان ندیشان برخواه دکشان یعنی اکو که کویه او بو یادنه که او برجواندی تا که کسی شخصیتا دبینیا برجوازی یعنی او پاراستنا کسایتی ندخسته پیشی یعنی از ازی کشته بو؟ از ازی خواه کشته بو او کشته بو جبونه که لما کفا جواکه کسا انسانا یا دایکا دوی واری ده جردهات یعنی ناب جواکه ده بو انسانه که کتکار بو او کتکاری خواهی در عمل خواهده، در پراتیک خواهده، در عمل در پکتانی قابل در عمل در پکتانی لهر جی هم باوری دا انسانا هم جی باوری قزنج سکر یعنی قزنج تشتی که دا جواک جواک جبوی هاری باوری خواه پیتانی او باوری پیشکتی جی پیراج چید که ناو جواک در جی، ناو گل در جی تجار مثلا ند گود اوی زعمت اوی اوکه لوی نداره بیرانی نکه من رو که وسفالا و که یا ای سال وسفالا که چند کردی ها بو سال تمنای بیرامن بری اکوام هنه ولید وسفالا متش دانه هفه اک بون نتش مشتی هورو داویا او که مره بون ایدی اش نگه من اشیا بون شکالی تام بون نگه مورمی بون اک بون بدی یک کتا بن ملی من یک کتا بن ملی من مرهد که حواله زکی مگو گو خود زنات کنیا گو خود زنات بتلی کام که آلی کاری بتره کن یعنی انسان که هر تم د آلی حوالتیه ده او خوشی پیره بو او روگشی پیره بو او دیاده جی جدیت ها بو جدیت ها خواه اون دانه دکر پرنسیپ ها بون او پرنسیپ ریگز شورشکری او تجار تاوز وید وغاری ده ندان شورش کرده که دوی وارده ساغلام سکنی ایدی هم باوریا جواکه
هم باوریا رخص نخواه هم جی باوریا در دور پیتش ببونه زوب زو انسان نکارن پریوار گزه کو دخواست بده مشینه تاوز جه ندا بلی کو تاوز ندا انسان را جی نکاری بسوی اوکی ببارن یعنی بسوی آل پرنسیپ هی و پرنسیپ بشکن یا جی و پرنسیپ خوار بکن یا جی و پرنسیپ بلیزن جبه بونه او سکن او سکنوی او انسان کو حتا بال کلکی پیرابونا او تجار او نت کر پلوی دشی نت کن زانه بو خطریه یعنی او حوال یعنی انسان کل دور او برتک آخوا نشان بده انسان کل دور او بابی رب مشیا وی لگور او پیوانا وی وار ری گذب مشیا مجبور تشا که بده خواه یعنی بیچی مکی بده خواه کل گوری وی و پرنسیپ آب مشه یعنی چون هم پرنسیپ برای تخصصی خود اکو هاتی جاندانی هست مالباتی بیم در دور او یادشی پرنسیپ رخستنی کو اشورشگری کو گرتی او ادی به اکو حالی ابو ندیش او ریگز دنی کو اش در دورو اکو ورن و جیانا کو هاتی آواکن خراب کن او ند داوی رن ند داویش برگو رن داوی کی جان انسان کو به هاتاوی در دوره مجبور لوی گوره تشکه بده خواه یعنی خرانت کرد نکاری بوی ناش زوزوی دیواری بشکه نخرام کرد تشتا گو بالا مکشان تو تشتا گو تو ات گوهم باوری دا انسان هر جمجی بی انسان باور دکره پر پراسی جر کس نکاری بیه که بکی ام هرن بابریس حسو برای منال سقطه تلفونیا ام بیرا بردوام پشتا برن باوا بریس چلیک بریس حسو برای دم باش وره نمبر سلام ورز سلام ورز جوراجی بریس ابراهیم بریس حسو ابراهیم ام ماجی بریس چلیک جی پرس یعنی ام جوجی همان پرسه بکم و کنگی مامزکی ناسکر مامزکی کسایت کی چاو بوج بوی و چاو دیت طیبت مندی وی گوهری باندول سر و دکرانج بالا و دکشانت چبون بله لپشیه سلاو ریز ماشتا و میوان تا و همو گودار دنگ چراتیوی رهانا و حجی کسی دنگ ما گودار بکا و لچراتیوی تماشا بکا سلاو ریز ماشتا رهانا و ام جارک دی مامزکی شهید جواکا یزدی شهید یزدخان ام بیرتینن و ام سرساقی جمال باتاوی زاروک ویرد خوازن او راستی وقت ام بیژن راست مامزکی ام بحثا مالا ویدکن و زاروک ویدکن بز مامزکی نه بتنه شهید مالبا دکی بو نه بتنه کس مالبا دکی بو شورشگری مالبا دکی بو مامزکی مام جواکا ازدی بو شهید هر مالک ازدی و هر مالک ازدی جی مامزکی شهید خود آنیم اجبر باندورا مامزکی لسر جواکا ازدی گل گل اگزابو بلکی او گوتنه ماد و دمیجی لباوا تقید کری هبن لدما شهدت مامزکی مراسیم مامزکی دا برنامه وی شنگال پیشکشبانیا وی مفقد کر هنگه جیمه گوتنه گو ساگو نگو تنم کارم بیشن دکس بناو جواکا ازدی تینا حدان یک ام بیشن باب شیخ ایزدی همه جرد گوته بابو اید دوی مامزکی ایزدی همه جرد گوته مامو یعنی از انسانه که ام بیجن ده قیاسه که ام بیجن وسا ده قیسه ام بیجن آستا باب شیخ یعنی چاوه ایزدی همه دویجنه بابو همه اش مامزکی رد گو مامو ناسکرنا ماما مامزکی ناسکری راستی در روژ تنگو تعال در روژ نخوش در مامزکی ما ناسکر بلکی تی بیرام جارا یکی وقت مامزکی دیتی او رحمتی سعید زیگرابون خود برحمینا حوال سعید سعید حسن سعید هر دو از ترمپیل دابون از حاتبم بکاره که سات ما کمپان نوروز لدره کمپان نوروز اول سعید مدر کرد یک ده ترمپی لاویده بو من ناز نکر بو پشتی ما سلام لیکر بو تمه گو مامزکی ها مگو سر جاوا پشتی و ناسی ما مامزکی را چه بو و گل کار و خوات عجیب راستی ما مامزکی را کار کرو ما درباز کر گلک شیرت مامزکی حتی روشایی رو جی
جمارا بونا وقا گوهار و مدوه خدا آنین اشبر مامزه که انسانه که هم کارم بیجن شیرکاره که جواکا یفیدی بو نه بتنه یعنی چاوام مام ما بابل ما مسئله زی بیجن دما مشکله که ما تشتکمم شیرت مدکرن گو نکونه وی که ماسیه نکونه وی که ماسیه مامزه که به هر زاروگ گی ازدی را به هر کسی گی ازدی را شیرتکار بو به هر کسی ازدی را حوال بو به هر کسی شنگاله را اندیجن روشنبیر بو به هر کسی ازدی را مام بو یعنی براستی جی به همه را نزیکاتی که ویو ساچه بو ما گلک کارو مثلا حتی از بیجم دستپی که آوابونا مجلس آوا کر یا شنگاله و دمه نه مجلس خوصر بو مجلس آوا کر بو مامزه که پای حاضر بو یعنی گلک گوتنی ویه و ساب قیمت هبون پشتی هنگه گلک امبیجن کومبونا کومبونا مرکید گلک جبینا یعنی دمه که ماسیه که ما چید بو راستی بلکی چند دیارا وک شخص بانی مجید کرد و وسام بیشن شیرت مد کردن ادگو عاطفی نزدیک جواک نبین جواک که برینداره لازم هون زنبین چهوا برین از جواک درمان بکن اونجا را که دی برین از نیشینن یعنی مامزه که ابراستی ناس کرنا ما وسا مسئله حاتا ناس کرن در روژ نخوش دا در روژ تنگ دا در روژ تاری دا در روژ امبیشن زحمت دا حتی سه بیرامه دوی دمجی سردانا برس او جلان ها بو وقتی سردانا ویا احکام بیجن چونه سشنه باله نامک حکزنا شاشموی دمی ده هزار و پانزه وان بو هاد او نامه جی ده حتا هنگه مسئله دیسا دوی نامه جی ده بخصا مامزه کت کرد بو ما گوتیا لازم دوکا مامزه کشنه چای شنگاله هنگه جی وکه امبیشن وقت لگر رو نشتن ما گوته مامو یعنی برین حاجی وقت سروک بحثا تد که وقت بیجه مسئله چرا برین حاجتا نها تا شنگاله وی هنگه گوته ما گوش میش ده زدهام شنگاله ساله نوده ده زدهاتم بس برکی وکه شخص ما یکو دو ناز نکر بوم یعنی براستی چی بیشن در حقیوی ده امین نکار بین نقطه که وقت بیجی دلو پکش بحره تچاو کاری دلو پکش بحره حلیمی ام زمان نکارن کدا مامزه که بینین زمان ام نه نفس نکا او نه مثلا زی بیجم انسانک بیجامی وی پسنینین یا نه مثلا پشتا که حقیقتا ایرو تچیش هر زارو که ازیدی پرس که و بیجم مامزه که و هابو آدی تر حکم بینیرن دما مامزه که شهید کت و مامزه که گشت شهادت مراسیم مامزه که دا حتی نهاشی ناوید بجمینن هفت دایی که ما حکازه بیجم ده حتی خیراوی قدیان زارو که دوان حال ندنیای هفت دایی که ناوید زارو که خدانی زکی ناوید زارو که خدانی زکی یعنی گو زکی ما کچک بو بلکه ویدم زی بیجم مالباتا مامزه که جکی دوی دری بو هر دم مدگو فلان دایی که ناوی زارو که خدانی زکی و حمد علم ها زکی ادمجی زابونه در سروی کد و خبات ها مامزکی مامزکی وقتم بیجن مثلا مامزکی راست انسانه که شورشگر بون راست انسانه که از بیجن دو فکر و فلسفه سروگاپ و مزن بو برای تو جلان مزن بو مثلا بیشن کار کرد بود بس مامزه که انسان که جواکا ازدی روشنبیره که جواکا ازدی بود مامه جواکا ازدی بود یعنی تجارا وکم بیشن انسان که قادر وکی پکه که یعنی جواکی وسا نوی نه ملت ازدی دست خونه ری و نه ملت ازدی وی رنگی نه نیری ازدی بیشن ده زارو که پنگ نکر باید گوتنم چینه با مامزه کی مشکله که اجوا که ازدی شنگاله تایبه دم بیشن ده که داره مشکله چید بو گم چینه با مامزه کی مثلا حتی از بیشن از پارتی جدا جدا مامزه کی یعنی براستی دوره مامیتیز لیزی او سا تلفونه واند که بسر دست چو اوز بو مثلا گوته گم از بیش وره قبول ناکم یعنی خواه دور مامیتیه لیزی نه مثلا زی بیجم تینه ناوی خدانی مامزکی
دوری خطی گانی عادی تر مسئله زی بجیمش بیر هتا ولاتیف بلکه گرگ جارا ما اوت کر وقتی مسئله گاود بو باب شیخ مامزه کرد که تا تگلیه دم دگو مسئله گاو ها هیا وقتی اوت بو مامزه کی گوبل دگو باب شیخ تلفون گریه امی مسئله حکایت بیدر احنک جن ند رادی جیون احنک مسئله ادگو نه امی مثلا وقت باب شیخ تلفون کرد مجبور ام گوتنه باب خود پیک دینن انسانه که به بحوالی خود زده گره دایی بو یعنی نه از بجم وقت انسانه که شورش گرفت تنه ام او سالی بنیاره مثلا انسانه که به بحوالی خود به چان دیروکا استای و گلگی گره دایی بو حتی چند جارا یعنی تیتا بیرا مثلا از بجم از خود دم اگه چند هنر دم ام هنک شان و مچید کرین سر علی سیاسی وان جارا که خود بانی مکر گو کسا نیشینا گو مثلا وقت توان شان و اوسا چید کی حتی هنک جم بجن سر خیانتا پارتی را سر خیانتا پیش مرگا را تشتی اوسا ماوت کرین گو تم گو اشتر قبول ناکم گو راست پارتی خیانت کریا بس گو گلگ انسانت ایزدی به پارتی رهنا گو دما تزی شانوی دلیزی مثلا وی تشتی بکار کنی گو هنگ او تیشن گو کرنای عملت خود بیشینن کرنای عملت خود اش خود دور بکن لازم همید کم کرنه بنام نه دور کرنه بن کرنای تجاره هکزه بلا ایزدیک گو تنوی هنا بجه ایزدیک بلا بکره با بحوالی هاوی چی با فلسفه هاوی چی با بس بلا ازدیتا یا خورا کار بگا مثلا که حزب راحتا نها گوتنیوی هنب نه مثلا ازدیه فکره هاوی چی با ازدیه یعنی راستی و سالینه رحتا تیتا بیرامه دماز مراسی میوی دا رحمتی سعید آخری رحمتی سعید بخو گو مگو تا مامزکی گو مگو هنکی خو بپارز گو گوزین نیف ازدیه دا مام گوزینه به زدیاد ما گفت خدا یک انسانی زدی گرانیا ام بزن زغره که جی ناگهی نما گفت خدا مفشد او جلوه نیزدی وید مخواهی در سوه نیزدی گرانیا ناگهی نما یعنی به بحوریه که اوسا به دلسوزیه که اوسا شبر زانی مام جوا که زدی مثلا هر انسان که زدی وی خود بینا او بوی بهوریه بو بس مقابل یعنی وقت بحث آبان انسان رو هات کن دیروکا مده مثلا هاتیا و کرین دشمن ما دشمن باب و کالا حردم و حردم یعنی بوی رنگ مشکایا اش وقت سردم میسکی زازا و شیخ میرزای القوسی ولات خالتا حتا تتی از بجن میدوکی زدی میرزا اید وکا درویش عبدی اید وکا محمای عبدو مثلا گلک خوشمیر و عقیتت خالتانی بوی شکلی از بجم حساس تی پاشای شیخ خلطه محمود ازدی دیم انسان مای پیشنگیتی کرین انسان مای حکا بروانی نبتنش دوزای زدخانه کرین بروانی اجد آسا کردستان کرین بروانی اجد دوزا کردستان کرین مخابن خیانت له هاته کرین او گشتینه خیانت بروانی اجاخه ولاد را کرین مثلا ز بجمد وک پاشا العراق ده نبتنی بروانی اجاخه عراق را اذکرین مثلا اجاخه عراق را کر به خیانت کی گشت شهادت از بجمد وک محمود یزدی هغه چاوا الباشور کردستان پارتی دیموکرات هک ایرو هيا بخیره خدای محمود یزدی هيا بز مخابن خیانت لے کرن و گشت شہادت مثلا دیرو کا مد انسان تیشن دم بخیانت کرین حدث و گہان بینا شہادت انسان مئی قہرمان انسان مئی کارن ایزدیا کم بکن کارن سروریتیش ایزدیا را بکن دشمن ما دیم اوش خورا حدث دانیا مخابن یعنی قدر ما ازدیا بلکی ام بیجن بفی رنگی حاطبا بس گلک جه اش بحوریه ها گلک جه اش دلسوزیه اش برم انسان ازدی ام انسان خودان بحورینا ام انسان دلپاقشن ام دل خواه ام مثلا دگور دل خواه من ماشین ام نزان خیانت با دشمن مهایا اش بره گوتنه که بابو کال مهابون
از گو انسان سرا جاوی دنیا همو سراستا انسان دلپاقی جاوی دنیا همو دلپاقی جا و جب راستی ام ملتا که خدا بحولینا ام ملتا که دراست و درستن جامع دنیا همو درستا گلک جارا ابوه دشمن ما کارا یعنی وان انسان ما روسا تشنگ اجناب با برس حسو برایم؟ بله از نخوازم راستی اخافتنا و قد بکم لینه کیم ام وقت جی دوی برچاوا بگرن بکورتی و هنه کی وکر بگو من لی بکورتی پشتی مام زکی شنگال روشاوی چیا باندورا مام زکی های روشا مال شنگال چیا و ایرو هینا رولا کسایتی مام زکی هشمندیاوی آیش بو جواکا از یاشنگالی چیا؟ خودی اکم بیجن دور مامزکی لشنگالی چیا دور مامزکی عینن دور باب شیخ لشنگالی چی با دور مامزکی او دور بو یعنی عینن وی بیجن ادالی بحوری دا وی بیجن آدی تیر باندورا مامزکی لشنگالی باندورا که حرم ازن بوش بر مامزکی تجارا فرق و جدایی نالی که یک حزبی یک انسانی یک عشیری اب مامزکی وگ مامکی نزدیک همه بو از ترم بیجن کدا مامزکی اب راستی جی حکایی رو ملت ما شروان ما ای رو ام بیجن مجلس آره و بریا خسر گلک سازی و نیت هین ای رو ام کدا مامزکی و بوان فکر مامزکی ام کارن مثلا ای رو باخوین ام کارن وی بینا برچاب آدی تیر حکم بیشن تشت دو مامزکی مایی دی شنگاله اد بیشن جمیرا ناف دمینا اب راستی جی جم مامزکی ناف ما و جم مامزکی ایو بسدا مامزکی حاتینا آوا کرن آفا گل اگزارو کن از ناسب کم دماز چما مالی وان ناوی زکی دانی نسر ام جیرات بیشنی مامو حتا وی روجه از با زارو کی بوم جوانی تا که ناب مامزه کی تر اد گواه گورا منا ویش خورد گو گواه گورا منا از مثلا تشت هری ای پیروزا حکا مامزه کی لطال خوب هش آدی تیر راستی جی گلک جارا ای زدی ما دیتیا خناقه وان تجی گری بوی وقت مشکله که وان چید با دشنگاله اد بجن مخابنه میه که وکا مامزه کی شکرینن کاربا مسئله محل بکا اد بیجن پشتی مامزکی ام کتنا روشک نودا مامزکی تفاقا جواکا ایجدی بو استونا تفاقا جواکا ایجدی بو یعنی از گلک ام بیجن دردده جی وک ام بیجن اصفاندنه که با ملت ایجدی های وقت با بحثا مامزکی بله بریس حسو برای مگر گوتنه که داویه ده هبیب تابیتش درباری پرتوکا مامزکی تا بناوی هفری روژی از ایویدی کم گودم کرد دا بگه بردستی واجی اگر گوتنک داوی هبه کرم کن نخواه گلک سپاس گونا تبلی بناوا خود گوتنا مای داوی اموی به زنجار کدی دوباره ام سرساغی جمالبات ام امزه که رد خوازن ام ججواکا ایزدی رد خوازن ام بیجن حکه ایدوک ام امزه که نبونا ایزید خان وین نبا دویبه تجاره مشاهدت نترسن دما شهدت هبا هنگه مزانه نمهانا دما شهدت نبا هنگه دجمنه ما حساب ما ناکا بلا سر جواکا ازدی سارفا و بلا ملت ما سر بلند با مالباتا مامزکی سر بلند با براستی ام ایرو هموشی خواه وگ مامزکی داتینن و ام بیجن سفرغنین و سر و سارفا و سر جواکا ما سارفا سپاس بریس حسو برای مفسرو که دسته ایر ببرا شنگاری سپاس بونا تولی بونا و دم باش ماشوان ایجا لستودیو مارا بریزدار حدی چلیک هیا یک جره ببری ناو یکی بریس چلیک ام ببردو هم کن براستی بریس حسو برای مگلک تشری گوتن یعنی جبو اگر ام کس وک مام زکی ریزدار زکی شنگاری یعنی کسایتی اوی واته اوی جبوی جواکی اونی درباره که در چه بیشن راستی این حسو برایم گره کتش گوتن هم جبوی جواکی هم جبوی تفگرا آزادی کردستانی ولی حسو باسا
باوری کر حواله زکی داره باوری خود جی انسانه که پر صادق و یعنی تاوز ندا امرو که کمچوینه که بو امگل اکن بلگی نیستاد انسانی هبو یکی نتش کوتن یعنی وان پیوه پیوه خرام نو اما وان پیوه نورمال جیانا جواکا ازیده بکار ناینن میدل برسه این گوت زانی تا چی دیجی حوالی بنی شاش بو یعنی کتا او که خویدان تراوید گوت نزانی یعنی ویدنه گوت وان پیوه دا آخوی یعنی پاشی او هیچ حوالی کتا فقط لیبوری نخواست یعنی زانم که یعنی از دیل دوره هنه ام سی حبل ویدره نه یعنی ده او که خوده تجار او با آل باوریه ده تشتی مدی تو جیان او ده او که ده تاوز نده یعنی دیو آی ده او پاقجی ده پاراست او پاقجی ها که جواک باوریه جواک جواک خوزایی که ندهشت او خرانت کرد یعنی هر تم دیو آی ده او که وی هبو پیوانه وی هبون گوری وان پیوانه کو اولا از دایی اولا از دایی چه وارا پاراستن دیواری ده تجار اون ندایه براسی اول از اکی به تایبت جبنا جواک از دی ام نا صد صد و پنجی سال دست سازی در باس و ام بیم میخواستی که دوریش عفدی و که برز حسو ابراهیم باسکری و که شیخ میرزای و که یا میرسکی زازا و که کلش چلو و که ایگان میرو یعنی اوان میرخواسا ده شر الهنبری ازیا کوهاتی کرن قهرمان یکت پرمزین کرنه لی ایرو کو اندرینن ایرو اندرینن حوال زکی جی جبونا جواکا ازی یک جوانه یعنی هم ده آل خوی شورش کری هم جید آل خوی جواکی ده که نوا جواکی ده مایی چونکه او ادب و تربیه گرتی جبونا و جواکی بو یعنی جبونا و جواکی بو گوت در باسی شنگال بو ل شنگال تهری کوی دره شوپاوی ہے یعنی شوپا حوالے زکی ہے او پی تشتی گوتی پی و مثلا جیناجی اوتن دولت عراق تن دبی عمل دبی اونج ما خبر نه دمل فلان گروپ بخن حوالے زکی دبی نا چنا و دبی چما دبی اوجی از دینه یعنی دبی نه وکم بن دبی ایدئولوژی ما فکر ما تشتی ما پارجی بنکن اما اوجی از دینه اون سبیل و خونی تسبه ور المخنجی يعني دوي وايد تجار أو كنات خسي مخابن هناك جواي إزديا إيرو دماغو شنغال تبون بكرني إزدير كشتني شو ناكو لمبري وان درب كمان مخابن أبي دك من أنجي زمان أنا يوم سنة قوي أين أو جروب وا إنسانة قوي بري شنغالي شهيد كات مد أو كي وان جدا كو زلمة بقى كي هاتن شهيد خستن يعني به حرمتی و سایه اوجی کردن. تمام راست اسلامه نافشورش پای که در زمان بناف جواکا ازیت بود. بنا پاراست نوان چقدر شباک بود. جد جد بنا مبزه کی جوان آواشته. آواشته. جد جد بنا فکر و رمان ریبر آپو فکر و رمان کو ریبر آپو دایی بر وی جواکی کو مشو جیانو و دورشیتیا هندمی و وقت دورشی که کتنه و که اوکه که علاویه هد به بیهرقا بی لقما یعنی خرقا کو و پرچه گزنان بسه اب وی جیانه مزمن لاما هر کسی کی جواکه هر کسی کی جواکه یعنی گواتا باله کرد به ازدی به بجم یعنی علاوی به یا جیم ترک به عرب به گاوه کتوی ترزیه جیانه آزاد وی جیانه و کویه دانه اینی میدانه دوی عدالت نکی هنگه فرقت ته ویده جفتنه ده مجبوری یعنی پیه که اوشته یا او جیانه ریبر آپوژی فلسفه که حوال زکی سری مشی اوه کی وره هاد دبی توی عدالت نشان بده فرقت ته و کسی دن فرقت ته و جواکه یکو جفت جدا بکه اوه دبی که نیار بجی دبی که ویده جی دوست به اما گواهات عدالت ده گره که عدالت ده لهر دو آلیا و که هفه یعنی دنه کاری وینا به پارزی وینا و کیش ببونه حوال زکی دنه با ریخستن ده جیگو ده هزار و پازده نه اسیوم کردستان باشور چه آزاد من ننک حوالش دور و دیتن متخمین کر حوال زکی جی
لواندره حوالی کل سیترا یا گهلا من پرسیم مگو مام لوی دریه لمرهید نازنا که تابیم چو گوز نزانم پشتی چو وگریا مگو حوالی زکی گرک الواندره به از خوازم ببینم گرک از ببینم یعنی چند سال همه هم ندیه چوما ولی داد من 20 سال در باز گوتش کرو این آسکی مگو به حوال مال کنه زنی سا ما او کر او چوبو بری از همه او جور چوبو از پیشی به چوم جی کنده مگو گاوی هات بلا بسکنه کم ها ببینن یعنی نه شانسه ما یا نصیب نبو لی هات بو کو ام چونه دبی اولا حوالات نویدری ها ها تا پرسینه هیچی نوتا ایلبامنه او نویزه کو نویزه هم دستی خواه هیچی جمعنه دبی مجبور و سرم ده چوشنگالی عربه جی چه مجبوره هی نبوی تاری گره که جوره داره جوی من شانسی می کنم جارا کنه هفه بینن لوی داره لوی چایی ده چه نبو لی ده نوا او کار خسنه ده مثلا وکی حوالی حسو جی باز کری ریبر اپو گاوی او دکه دبی چوه نه چوه یعنی حوالی زکیش بونا شنگاله چما چوه شنگاله نه چوه گره که هراوری یعنی او کسایت او یکو او باوری دای و ریخستنه جی دمه که او شخصیت اکو ده نوا جواکی ده نوا ریخستنه ده باوری یک پهه اکو ریبری ریخستنه که یه جواکی که حوال زکی تشفیقی تشفیقی وی او کیب که که هره نوا جواکا شنگال دیسا جنو ده ریخستن بکه که دانه هف بونه که چی بکه مهاتنه داویوخته او خواه لبلی هین مجاره مادر جشند گوتنه لبلی بکرتی پرتوک پرتوکا هفري روجي از واخوان شوا گيش بردستي وجي بله اون در باره پرتوکي دا براسيد د سپيكه برنامه دا برز روني راشو برفراهي نويسي بو نا بروکاوي بل سبا مې دا له بلې بو کورتي اون چې بجن در باره دا براسي د پرتوکي دا هم کوټه جنا حواله کو جي کو جي هاتي او دمکو چناو آل ترکال لشکری کو چلشکید بینه او چلشکید بینه یک دوت دی ولی تو برید که و اروپا چونا کو دچه ولی صاحب پشتی حشتی دچه ولی دچه حتی بکایی و تبا سروکو تی باوریا کو نوا او که دچید که افتف دیده هنه یاد جی کرت جیانا کو لشنگال کاری آتی کری کاری برید نوا شورش ده برید اروپا نو کارو خبات اروپا ده او زندان آلمانیا کو کتی حبسی لندرو دمایی شخینی ویجی قصیت پرچه پرچه دنجی هنه جیانا کو بیجم یا جانگوری سید حسن مثلا دول من نزانی و حتی پرتوگی نخوا من نزانی و هلوستا حوال سید حسن کو گاوی کو انسان شنگال درتین حوال قوریدورا ودکن پیدی قوریدورا ودکن صد هزارا درباز دبن پیشتی دمه که حوال حسن تاور دارتینه دبی عشیر همه گرک ایش بردنه بافکی مدن نای تاور داتی دبی ایش بردنه ایش بردنه ایدیه و نه ایز دیه یعنی تاوره که سانت حوال جی شاش دبین اما هلوست تک دیروکی و دجی دبو حوال گری لشاش دبین حوال جوان وان تاوا عگی جوی وان تاوا شاش دبین دشت در نرخی نبا خوان درخی به حوال سید حسن راز دیجه یعنی شخی نیویجی کرت او کرونولوژی او که سر فرمان ایز دیا و سر او که یعنی نه تنه جیان حوال زکیه جیان از دیخان ایجی، جیانا کردستان ایجی مروف کاره بیجی، مروف بکرد و کرمانجی مروف کاره بیجی دما که یکی فکر پرتو کرده سوا خواند آنجی ناس کرنا کسایتی هم مامزکی و جیانا و آرمانجی فلسفه وی مروف و ازدائیتی و جواکا ایزی دیروکا ویجی بباوری هاوی ناس بکی بله برس چلیک او چند روژن پشتی قتل کرنا جینا امینی جالی رجمه ایرانی و کچا 22 سالی لطهرانه با اوایی که هوانا جالی رژیمی و حد قتل کرنی لسران سر روژت کردستان و ایرانی برخودان و سرهلدان دومی با کرتی جی بی در باره وی که داونی چی بیشن چند گوتنا؟ بله نها تشتی کووی که چند روژه لوری دجی براسی یا پیشی ام بیشن فکر و فلسفه جن جیان آزادی لسران سر ایرانی بلاوه دو من سلوگانه که گدار سلوگانا گدارد کرد یک بمره دیکراتور ایکو خوشکامه کرد کشتی ام حساب دخوازن یعنی گلی فارز جی گلی کرد جی گلی بلوچین جی ای دجی
حموک لهمبری و سیستم اکو دیکتاتوری هاتی آواکرن حمول قرکه حمول قرکه دبی افگل دبی افگل افگل کو وی تشتی ه به شوازه کی شوازه کی کو کار به و دیکتاتوری هایی که به بدش پاره آویتن یعنی تشتی ایران کردستان دبی او تشتی ایران روجلات دبی کارکو کارکو ببه پیش کتنا شورش لوی داریم کاره به دبن دبن دست پیش کتنا پیشنگ یا جنده به شورش اکجی لوره گاو گاو آویتی نه کج بون آمار مثلا یک در کتبو بر پرسیاره وان دگو پلیس هم دگو کاری خواه کریه دگو توش تاکی شاش نه که پاریزه یعنی حکومت دولت پاریزه بنای اسلامی داد بنای از نه در رجلات آنوینده او اسلام سیاسی وندا کرد نه وی ایرو هم داکریه دما کل کوبانه دما کل رقایه دما کل طبقایه وان دایی که عرب او چارشف قطاندن آویتن لوری اسلام سیاسی روجلاتا ناوین ده وان داکریه ایران جی وان داکه جوی بونه هلوستا جنا کرد هلوستا کلوی داری حاتی دانین هلوستا که پرجی ده گره که هر انسان اکی جبونا وی مروباتی جبونا وی انسانتی به تایبت تایبت لوی داری لی خودی داری و ام لهر جی ل اروپا ل کرد به بلا به سری ده ام وقت جواکا از دی جی ام ل لوی خودی دارین لوی سرهلدانه خودی دارین ام دنگ وانو رنگ وانو او جن جان آزادی ام علاوه بلند بکن کو ام کاربن لوی داری جی دنگ وان بکنه جان اروپا بله تم برس چلی که بعد دوای برنامه لی بکرتی جی جارک دن گوتنی وا داوی طیبتی جی هم دربار امام زکی دربار پرتوکی دا اگر تشته کی وجبیرا کر به به داوی دمیان جی بگرن یعنی تشته داوی هم به ام مجبور من مجبورن ام با کسایت کو هاتی آوا کرن جانا کو دنا وا شورش د هاتی آوا کرن ام با پاریزن لی خودی درن میراسا کوجمارا هشتی میراسا که وک ده نویس ده دوید بی ام جمرین مسترن حواله که وی روژه حواله که جدگو کرد و ام جمرین مسترن که هم کاربن وینا هی خورتر بپارزن هی خورتر بخونن بو بنو وی پرتوکیجی کرا که هر ازدیه که هر روشن بیره که هر دایی که بخونه که وی جیانا حواله زکیجی و جیانا که وی شورش کری نوا وی چه سالی ده حتی آبا کرن ناز بکن گلک سپاس رزدار حدید چلیک یک جریب برای نافی که گوناتم بود می‌وانی ما. تماش وانی هم آمدن داویا برنامه هو رو کرد. وقتی از دار چلیک جیگویی پرتوقا هفري روزه یا جیانو کسایتیا مامزکی هات چاب کردن. براستی پرتوقا وحیا کو هم دیروکا جوکا از دی باوریا جوکا از دی فرمانی ناتن سری به جوکه چی ما فرمان ناتن سری به جوکه. دما گویی به پرتوقا دخویی هم وان تا وی درباره دا آگاهی دادن هر واها ناسکرنا کسایتیا ممزکی داد کسایتیا ویدا مروف کاری از دیا از دایتیا راستقین از دایتیا راست ناسب که فهم بکه جبری که دوی هر کس اگر در فته بی وی پرتو که بخوینه حیا جارک دن می نباخوی رو خوشیدا بخاطری و تن باشه